و عرض سلام و ادب و احترام دارم خدمت برابچه گل و عزیز یوتیوب. آقا اومدیم با یه ویدیو ریاکشن دیگه. توی این ویدیو میخوایم به آهنگ سیکرت، چهارمین ترک از مجموعه گنگ شد زاخار ول 2 از زیر 21 کید ریاکشن بریم. فقط قبل هر چیزی من در مورد این کار اطلاعاتی رو داده باشم که پرودوسد بای حسین امین بوده. حسین امین کارش فوق العاده خفنه، بمب هستن، یعنی حتما برید کانال یوتیوبش رو دنبال بکنید، بیت خیلی خیلی خفنی میذاره. بعد میکس مسترینگ با یکی پروداکشن بوده، آرت ورک بای اون ارشیا بوده. میکس و مستر مثل اینکه اینجا یه فرقی کرد تو قبریا، فکر کنم قبلیا فکر کنم مهرو بود. جدیدن کلن زبونم خیلی داره میگیره، من آخرش میمیرم سر این حرف زدن. به قول بیتکوری بود میگفت اومد حرف بزنه مرد، من دقیقا همونجوری میشم. عرضم وضو که لینک این کارم من حتما تو دیسکریپشن واسه تون میذارم که اگه دوست داشتی بری کارو از اونجا گوش کنید. برانجا ویدیو ریاکشن به این کار ما 100% پاز داریم و حرف میزنیم و برای حمایت از ما خیلی ممنون میشم. تو ویدیو رو لایک کنید، کامنت بذارید، کانال سابسکرایب کنید، اون زنگوله بغل دکمه سام بزنید که هر موقع ما ویدیو جدید آپلود کردیم واسه تون نوتیفیکیشن بیاد، شما بیاین ویدیو رو نگاه کنید و از ویدیوهای کانال عقب نمونید. و همین دیگه، بریم سراغ ویدیو ریاکشن ببینیم برابچه چه کردن. حسین امین بروسکی، what are you doing؟ وای سوهرم، اوکیم، روز زندگی بالام، بازی ویدو حسین امین، حسین امین نکن این کارو با من. سوتو یو ای Two M's in a bank increasing, and it's only a hungry season. Bro, roll with the name of Jesus. When I slide on a up like a demon, stick to my origins, I'm a free man. Would you beat him again? Wow, خدای من. آه خدای من، این چیه؟ Two M's in a bank increasing, and it's only a hungry season. Bro, roll with the name of Jesus. When I slide on a up like a demon, stick to my origins, I'm a free man. Get smoke, no Kelly's a free base. When I get round there, it's a secret. هیچی نفهمیدم خیلی سعی کردم ولی نشد. Origins are my free mates. Get smoke, no Kelly's a free base. When I get round there, it's a secret. Late night glad with a zanch on knife. Two man stick with the hands on rice. میگه late night with the zanch on knife. یا خدا خیلی جالب. اتفاقا تو ویدیو دوم بود فکر کنم ما چاق و زنجان رو دیدیم دیگه اونجا، ولی اونجا بهش اشاره نکرد. Get smoke, no Kelly's a free base. When I get round there, it's a secret. Late night glad with a zanch on knife. Two man step like the hang on rice. Fuck it up and step with bullets. Anyone offers to get this bout. Check their scores, leave their gender. Group Persian gang, I'm a member. Anyone offers to get this bout. Check their scores, leave their gender. Group Persian. Leave the gender, ها. Up when I step with bullets. Anyone offers to get this bout. Check their scores, leave. ستونم لول رپ کردن انگلیسی و فارسی داری از من یه جای دیگه میکشونی. Hang on rice. Fuck it up when I step with bullets. Anyone offers to get this bout. Check their scores, leave their gender. Group Persian gang, I'm a member. Move round, get left, no tender. Grab that dog for a family member. Four man hop in a phantom. Look, you don't wanna raise my temper. Get gally on me when I step. You don't want to force your heart, but I'm different. Member, four man hop in a phantom. Look, you don't wanna raise my temper. Get gally on. Phantom, mushak, میشه نه؟ Phantom, Phantom, چیه؟ For a family member. بذار یه نگاه بندازم آبرومون نره. بگن چی کس میگی؟ خب بچه ها، فانتم مثل این که اسم یه هواپیماست، جنگنده است البته. اوکی اوکی، رواله. چهار نفر جا میشه تو فانتوم. بابا زبون رو عوض کن دیگه، ترک تموم شد من هیچ نفهمیدم. خب boy going up north for your master, head back downtown getting a grand lodge. Tell a PAQ them baddies them grand lodge. Boy going up north for your master, head back downtown getting a grand lodge. Tell a PAQ them baddies them. من لودج چیه؟ فکر کنم کلا از اول ویدیو تا آخرش من باید سرم تو گوشی باشه. خب بچا، لاج مثل این که معنی منزل، جا، خانه و کلبه میده. بعد اینجا هم میگه head back downtown، رفتیم پایین شهر.
گرینده گراند لاوج. گراند هم بزرگ میشه دیگه، خونه بزرگ، منزل بزرگ. Now trying to add two more crypts to my landmarks. Boy going up north for your master. Head back downtown getting a grand lodge. Tell a PAQ them baddies, them gal wet gal put him on hangar. Fans been waiting for my comeback. گل دختر میشه نه؟ Tell a PAQ them baddies, them gal wet gal put him. Them gal. On hangar, fans been waiting for my comeback. As always, give him a banger. Two M's in a bank increasing, and it's only a hungry season. Bro, roll with the name of cheese. اینو فکر کنم کلا واسه برابط لندن خونده. Banger, two M's in a bank increasing, and it's only a hungry season. Bro, roll with the name of Jesus. When it slide on a up like a deep increasing, and it's only a hungry season. Bro, roll with the name of Jesus. میگه bro, roll with the name of Jesus. با نام و یاد مسیح رول میکنه. ببین اعتقادات هنوز نمرده. When it slide on a up like a demon. Stick to my origins, I'm a freemase. Get smoke, no Kelly's a freebase. When I get around there, it's a secret. ماشاءالله finally thank you god get around there is a secret. من آخر این آلبوم زبونم کلا عوض میشه، انگلیسی ها فکر کنم بتونم یاد بگیرم. لندن هوچ میکنم ماسو. بچه شوخی نگیرید، واقعا میتونید یاد بگیرید با همین آهنگا. گنگم پر میام آل کاپونی بستن شهر و واسم کادو پیچ. مهم نیست بچه کدوم باروی، کل منطقه زیر سلطه تونی رو برده نور. بچه کدوم باروی واسم کادو پیچ. مهم نیست بچه کدوم باروی، کل منطقه زیر سلطه. منم بچه کدوم محله میشه دیگه نه بارو. پونی بستن شهر و واسم کادو پیچ. مهم نیست بچه کدوم باروی، کل منطقه زیر سلطه تونی رو برده نور برده. زیرو یه دونه است ندارم شوبه، همه میدونن کیه تونی وان. جمع میکنم سولیوان 26 هم و ریزه سرم کلی کار تخمم نیست پسرم تو 26 سن نشو میگه یه تونیوان با اتوب جمع میکنم سولیوان 26 هم و ریزه سرم کلی کار تخمم نیست پسرم تو چی کار دنبالم آینه بغل پلیسان به یاد تهران جمعه شبی ست خندان جلفا سوره و دیستوف میزنم مسکات نوته روی میزنم مسکات نوته روی خندان جلفا سوره و دیستوف میزنم مسکات نوته روی سوهرم اوکیم رو زندگی بالام روز شب مطلب بگیرن این دفعه اوکی شب پنتاوس میسازه این کارا خودی کورس با بیت با ملودی بیت دقت میکنید اون هارمونیه رو داره اه بگیرن این دفعه اوکی شب با پنتاوس میسازه این کارا کل شب شده فن چی میگه این زاخار داشت مارکت انگلیس فعال توی رپ فارس تفننی جهانیش کردم میگم هر بار نیاز ندارم به تشکری میگن تونی وان چرا شدی کمکار چون گیمم دیگه فارسینی رفت پدر دریل بام بازنشست میشه شما سه مالدینی دام برو خب آقا اینم ویدیو ریاکشن به آهنگ سیکرت چهارمین ترک از مجموعه گنگ شد زاخار ول دو خفن بود دوست داشتم جا در از همین جای خسته نباشه بچه ها گفته باشم دمشون گرم آقا دم شما هم گرم تا اینجا ویدیو رو نگاه کردی ان شاءالله که از ویدیو هم خوشتون اومده باشه به امید روزهای خوب تا یه ویدیو ریاکشن قسمت دیگه فعلا خداحافظ